Un amico forse. Assalamualaikum. Amin. Saya sebenarnya saya nak ucapkan tahniah kepada Barisan Angkatan Surau dalam negeri. Dia kelihatan di sini dah tahun 1440. Betul. Tapi masa tu datang Tuan Yasi, Yasi sahabat dari Tuan. Jadi dah ada penyambungan dari Tuan. Jadi di atas kesedihan tuan-tuan untuk mengamalkan diri kerajaan tadi kepada Allah. Setelah kita memohon kepada saya, saya nak kenal apa yang saya mampu. Abang ni saya tak mampu. Kenapa saya tak ingat? Sama abang. Saya, dari saya ramai di sini, tuan-tuan. Perasaan. Salah seorang tu yang saya ingat dulu, nama dia, saya panggil Pak Isambo. Ada tiga orang lagi, Allah. Dan ingat kan, dia itu dua tiga rumah tu sama-sama saya pergi, ayah saya bawa. Saya selalu sana. Saya ingin semua cerita. Okey. Kita sambung projek. Saya nak kenalkan saya Haji Barinul bin Haji Talib. Pusana guru. Saya bekas guru, bekas kali mengajar di SMK Sungai Buh. Jadi saya ni telah diberi amanah bulan lepas lah, dua bulan lepas telah dilantik sebagai pengerusi kewajatan daerah Muang. Tuan-tuan tak kenal ni. Dulu masa Tuan Yasin datang, dapat. Tuan-tuan boleh panggil saya untuk dapat ni, insyaAllah. Ni dapat je macam. Saya duduk di Sungai Buang. Dapat je, insyaAllah. Saya rasa apa-apa dapat, insyaAllah. Dengan kewajatan, insyaAllah akan itu memudahkan perjalanan. Insyaallah. Astaghfirullahalazim. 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 Innallaha ghafurur rahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Sebelum kita mulakan tuan-tuan mulia, sebenarnya ini satu majlis yang sangat dirindui oleh para malaikat. Mudah-mudahan kalau boleh kita rapatkan buat halakah, kita dapatkan lagi. Jangan jauh-jauh lah, insyaAllah. Mudah-mudahan barakahnya tu. Sebab sebagaimana sabda Nabi SAW,
Idza marartum bi riyadil jannah farta'u. Bila kamu lalu ladang-ladang syurga, ambillah ambil nikmatnya. Jadi tuan-tuan mulia, sabar-sabar adalah nahwa ajma'in. Kalau Nabi buat satu halakah, baca zikir, mereka akan berbondong-bondong bulat. Kerana bukan memuliakan orang yang bercakap, tapi memuliakan sunnah Nabi sallallahu alaihi wasallam. InsyaAllah. Baik, insyaAllah. Kita terus mulakan bab masa pun cemburu kita. Astaghfirullahaladzim. Alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. Astaghfirullahaladzim. الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم إلى حضرة حبيب سيدنا محمد سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين سائر له الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى رسولنا أولياء شيخ عبد القادر الجيلاني وسيدي محمد حقي وسلسلة المشايخ وجاكن أجمعين شيخ الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى شيخنا حجي فاضل أبو بكر بن تن وإلى أستاذنا حجي عثمان الزهري سائل له الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى أرواح أموات المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من أعضاء جماعتها وجكن شعر الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ثم إلى أرواح والدنا ووالديكم ومشايخنا ومشايخكم وأمواتنا وأمواتكم وجميع أهل القبور من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات شهر الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
آمين. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقدار العظيم. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق وناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقدار العظيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤذهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤذهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤذهما وهو العلي العظيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤذهما وهو العلي العظيم اللهم يا قاضي الحاجات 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 اللهم يا كافي المهمات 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 اللهم يا رافع الدرجات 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 اللهم يا دافع البلايا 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 اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا شافي الأمراض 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 اللهم يا أرحم الراحمين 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 حسبنا الله ونعم الوكيل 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أهدني محبتك ومعرفتك إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أهدني محبتك ومعرفتك إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أعطني محبتك ومعرفتك إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أعطني محبتك ومعرفتك إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أعطني محبتك ومعرفتك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد وتنفرج بالقرب وتقضى بالحوائج وتنال بالرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آل وصحبه في كل لمحة ونفس بعدد كل مألوف لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد وتنفرج بالقرب وتقضى بالحوائج وتنال بالرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آل وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل بالعقد وتنفرج بالقرب وتقضى بالحوائج وتنال بالرغائب وحسن الخواتيم ويستسقى الغمام بوجه الكريم وعلى آل وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين والله غالب على أمره والله غالب على أمره والله غالب على أمره والله غالب على أمره والله غالب على أمري يا حي يا قيوم يا إلهنا وإلى كل شيء إله واحدا لا إله إلا أنت يا حي يا قيوم يا إلهنا وإلى كل شيء إله واحدا لا إله إلا أنت يا حي يا قيوم يا إلهنا وإلى كل شيء إله واحدا لا إله إلا أنت يا حي يا قيوم يا إلهنا وإلى كل شيء إله واحدا لا إله إلا أنت يا حي يا قيوم يا إلهنا وإلى كل شيء إله واحدا لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام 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 أفضل الذكر لا إله إلا الله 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 لا إله
ilaha illallah, la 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 لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم كلمة حق عليها نحيا وعليها نموت وبها نبعث إن شاء الله تعالى من الآمنين برحمة الله وكرامه. بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشر مغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة
ayatan ayyul rahmanu bidurillatun anni syafa'atun syai'an wa la yuntithun inni izallaf nubalanin mubiyin inni amantu birabbiku fasma'un ila dukhulu jannah qala ya layta qawmi ya'lamun bima ghafar li rabbi waj'alani minal mukramin wa ma anzalna ala qawmihi min ba'dihi minas sama'i wa kunna musirin in kunt illa sayhatan wahidatan fa idza hum khamidun ya hasratan ala al-ibad ma ya'tihim min rasulin illa kanu bihi yastahzi'un alam yaraw kam ahlakna qablahum min al-qurun annahum ilayhim la yarji'un wa in kullun lamma jami'un ladayna muhdarun wa ayatun lahumul ardu al-maytatu ahyaynaha wa akhrajna minha habban fa minhu ya'kulun waj'alna fiha jannatin min nakhilin wa a'nabin wa fajjarna fiha min al-'uyun liya'kulu min thamarihi wa ma 'amilat aydihim afala yashkurun subhanalladhi khalaqal azwaja kullaha mimma tunbitu al-ardu wa min anfusihim wa mimma la ya'lamun وآية لهم الليل نسلخ منه النار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكلهم في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذرية في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صرخ لهم ولا ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنتم من لو يشاء الله أنعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم يخصمون فلا يستطيعون توصية ولا ونفق في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم يظلمون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في سبل فاكهون هم أزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم
ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تهتدون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر نكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما أملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعلت من أشد النار فأجاء أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم صل على سيدنا منبع العلم والأسرار ومخزن الفضل والأنوار ومنجي أمتي والأبرار ومحمد جبريل في الليل والنهار وبحبيب الله ستار الذي أنزل عبد القطب أسفار سيدنا وشافي محمد المختار إلهي أنت مقصودي ورضاك وطلبي أعطنا محبتك ومعرفتك ونسألك اللهم بإزتك وجلالك وجمالك وقدرتك وكبريائك وعظمتك وبحق سر أسرار أسمائك العظام وأنبيائك الكرام وأوليائك الفخام وملائكتك المقربين عليهم الصلاة والسلام وبحق لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم وبحق هذا الاسم العظيم الله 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 أن توفقنا لنظر إلى وجهك الكريم وتقضي حوائجنا وتفتح لنا أبواب العلوم والكشوف وتفيد عنا من بركة العرشي والكرسي والمحفوظ وتتجلى في قلوب أنواع التجليات والأسرار كما فضت وتجليت على قلوب أنبيائك وأصفيائك أجمعين بلطفك وكرمك يا أرحم الراحمين لا إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا ونجاهنا الغم وكذلك ننجي المؤمنين اللهم إنا أقمنا أنفسنا تحت هذا المزاب محمد حقيرا ذل المزلم المستشفعا فيسيرا عن وتجالية إلهية وملائكتك القدسية وهمام أوليائك الربانية وفيضات حبيبك المحمدية ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفروا الرسول وجدوا الله توابا رحيما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار
Allahumma rabbana la tuzigh qulubana ba'da idh hadaytana wa hab lana min ladunka rahmah innaka antal wahhab. Rabbana ighfir lana, rabbana ighfir li wali walidayya wal mu'minina yawma yaqumul hisab. Rabbana ighfir lana wa li ikhwanina allazina sabaquna bil iman wa la taj'al fi qulubina ghillan lil ladzina amanu rabbana innaka ra'ufur rahim. Subhana rabbika rabbil izzati amma yasifun. Wassalamu mursalin walhamdulillah rabbil alamin. Al-Fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirrahmanirrahim. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Amin. Insyaallah kita baca sama-sama. Amin, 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 ya Rabbal Alamin. Allahumma innaka ta'lamu sirri wa'ala niyyati faqbal ma'zirati wa ta'lamu hajati. Ya Hayyukum. Fa'atini su'ali wa ta'lamu ma fi nafsi faghfir li dhunubi. Allahumma inni as'aluka imanan yubashiru qalbi wa yaqinan sadiqan hatta a'lam annahu la yusibani illa ma katabtahu li wa raditu bima qasamta li. Rabbana taqabbal minna du'a'ana innaka antas samiul alim wa tub 'alaina ya Allah innaka antat tawwabur rahim. Da'wahum fiha subhanaka Allahumma wa tahiyyatuhum fiha salam wa akhir da'un alhamdulillahi rabbil alamin. Taqabbalallahu minkum. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.